سلام كمي صنحكو راتخاتاتلتي نزي ساعة زحرنا يوم حصرتن اواناون زولنا يوم زيناتات ينالكم مصينا لنا نختكاتلنا دما نعدم چاينان امريكان نحدحدن زوسدو قرص نتيسع معلتات كون زفات اسمع ميعن اتنقداو مقرات توهيل زغلت زله سمع زمدنا واشنطن چاينان خمس تحدث زملكت يقبل بريدن امريكا دولار ترامب غليصو ترامب قربوان مس چايناو مزنو كراخب تصيتكم زلو ون اميتلو اذا سمعنا توقلو لاو صنح داغاتات عالم عويو بسرات كوينلو بوجل حماس حدا كاوتم جواحي زوم صنح قديات فتحو اتلو مستلقا ود 21 عمد ايدان الكسندر ابال فوليا هذا سراوي اسرائيل زنور الليو بعطوات حماس تماريخ توسيدو كاوتم بشوعه تقمت 2023 بجهو توصل 251 سبات 59 زايد كم زي تفتحن 14 طرح بهوتكم زلو يجلس 59 صعدوا افريقاوያን ናብ امريكا ድሕር ምእታዎም ሽዑና ስደተኛ ወረቀት ከም ዝተዋሃቦም ተገሊጹ ፕሬዝደንት ዶናልድ ትራምፕ ነቶም አፍሪካነር ተባሂሎም ዝጽውዑ ደቡብ አፍሪካውያን ግዳይ ዓሌታ ወድልዎ ስለ ዝኾኑ ሕቲ ዕቑቦም ከም ዝተቃላጠፈ ገሊጹ መንግስቲ ደቡብ አፍሪካ ነቶም ሰባት ስደተኛታት ክኾኑ ዘውቅዕ ዝኾነ ዓይነት ምስዳድ ኮነ ጭቆና ከም ዘየጋጥሞም ገሊጹ ምምሕዳር ትራምፕ ካብ ዞባታት ኩናት ንዝመጹ ሓደ ተዕዋ ከይተረፈ መቐባል ስደተኛታት ደው ቢልዎ ከም ዘሎ ዝፍለጥ ዘሎ ኮይኑ ማራይተት ድማ ነቲ ስጉምቲ ደፋር ዓሌታዊ ምጥራዝ ክብል ብምግላጽ ብኣሽሓት ዝቑጸሩ ሰባት ብዙሓት ጸለምትን ኣፍጋናውያን ስደተኛታት ኣብ ኣሜሪካ ዓዋኸም ተኸልከሉ ገሊጹ ትማልሶን ያው ካብ ዋሽንግተን ዲሲ ዝርከብ ምዕርፎ ነፈርቲ ዝዓለው ጉጅለ ጻዕደው ኣፍሪካውያን ግን ካብ ሰመዝ ኣሜሪካ ድምቕ ኣቃውላ ተገይርሎም ኣብ ኣሜሪካ መስርሕ ስደተኛታት መብዛሕትኡ ግዜ ኣዋርሕን ዓመታት ከይተረፈ ዝወስድ ኮይኑ እዚ ጉጅለ እዚ ግን ብቕልጡፍ ተሳሊጥሉ ትካል ስደተኛታት ሕቡራት ሃገራት ከም ትልሙድ ኣብቲ ምርመራ ከም ዘይተሳተፈ ንቢቢሲ ገሊጹ ትራምፕ ትማልሶን ንምንታይ ናይ ጻዕዱ ደቡብ ኣፍሪካውያን ስደተኛታት ሕቶ ካብ ናይ ካልኦት ብዝቐልጠፈ መስርሕ ከም ተፈጸመ ምስተሓተተ ምጽናት ዓሌት ይፍጸም ከም ዘለን ብፍላይ ድማ ብልዕሊ ጻዕዱ ሓረስቶት ዕላማ ይግበር ከም ዘሎ ገሊጹ ሓረስቶት ይቆተለለው ጋጣሚ ድማ ጻዕዱ እዮም ጻዕዱ ይኹኑ ጸለምቲ ግን ኣይፍልል የውሎምን ፕሬዝደንት ደቡብ ኣፍሪካ ግን ኣብ እዋን ጻውዒት ቴሌፎን ትራምፕ ከም ዝገለጾ ኣሜሪካ ብትኹነታ ዝሃቦ ተገምጋም ሓቂ ኣይኮነን ግብል ገሊጹ ደቡብ ኣፍሪካ ዓሌት ተመርኮዘ ጸብጻብ ገበና ይተቐርብን እያ እንተኾነ መብዛሕትኦም ሓረስቶት ናይቲ ሃገር ጻዕዱ ክኾኑ ከለዉ እቶም ጸለምቲ ድማ ሰራሕተኛታት ናይቲ ሕርሻኦም እዮም ፕሬዝደንት ትራምፕ ንመጀመርታ ግዜ ንምምሕዳርነቶም ዝበዝሑ ሆላንዳውያን መበቆል ዘለዎም ጻዕዱ ኣፍሪካውያን ኣብ ኣሜሪካ ንምስፋር ዕማም ዝሃበሉ ግዜ ትሒዙ ክልተ ኣውዝን ናይ ኣሜሪካን ደቡብ ኣፍሪካን ሸሓኺሩ እዩ ኣብ መጋቢት ኣምባሳደር ደቡብ ኣፍሪካ ኣሜሪካ ፕሬዝደንት ዶናልድ ትራምፕ ንግዳያት ጻዕዱ ምስውር ስርሒ ይጥቀመሉ ከም ዘሎ ብምግላጽ ካብቲ ሃገር ተሰጊጉ እዩ ኣሜሪካ ነታ ኣምባሳደር ዓሌታዊ ውፅልኢ ካላዓሊ ፍትነሎ ክትብል ከይሳ ምንባራ ይርስዓን بخالي زينانا دما ريدن غزاو ممحدار تግራይ ነበር ኣቶ ጌታቸው ረዳ ነተ ትግራይ ዝፍጸም ዘሎ ዘይሕጋው ዕድና ዝበለ ወርቂ ምዝዋር ሰባትን ካልኦትን ጥርጥራት ብሽሞም ዝፍለጡ ምዃኖም ገሊኦም እውን ብፍቓድ ላዕሎት ኣመራርሓ ህወሓት ካብ ሃገር ክወፁ ከም ተገበሩ ተዛሪቡ እቲ ኣብ ቀረባ ኣማኻሪ ቀዳማይ ሚኒስተር ኣብ ጉዳያት ምብራቕ ኣፍሪካ ኮይኑ ተሸመ ትማሊ ምስ ቴሌቪዥን ፋና ዝገብሮ ቃለ ምሕተት ኣብዚ እዋን ግን ከይተረፈ ትኽልል ብሽም ሓድነት ህዝብን ግዝኣታዊ ልኣላውነትን ማሕበራት ተግባራት ገበን ክቕፅል ይግበር ከም ዘሎ ኸሲሱ እቶም ዝጠቐሶም ገበናት ኣብ እዋን እቲ ንኽልተ ዓመታት ትኽልል ዝተኻየደ ኩናት استجمرن بدحري ون زقصله خمس خنا خجلس انكله عبز بقون توافيرهم زركوا لعلوت عزل سراويت تجراي بشمم راقحوا خاسيسو انت خونا بشم حدنه هزب حدينا زبل امنات جوانيا ناي محبان مكل خالن صقم نير ني يخبل تامينو كابت فرق خفله زمن زو صرح وحات استمقله بقيتاچو ردا زمرح خنفي حدش بوليسكا وطن حيجي قلقلكم زله يفلت عب تجراي زركوا عزل سراويت عبز حقاو عدنا ورقن زور سباتن توافيرهم زركوا خجلس دماناي مجمر يكونن ازيهم كنا وان تخينا تحيز تجمرن دحرتنا تخينا دون مال سفر مسمع بريتورياون بصفيح خمس قصلنا ملكيتو نقد ورقه دحر بورتالات جمره زمسل الله اتخينات زكايد لزنوره اوان دفعن مخاعتنا زوسدناين اكسكافاتر وقن ምዕራይ ጥቆም ኣዘስ ነይሮም ሰብና ሸጥ ዝነብሩውን ኣለው ብምባል ብዛዕባ ለንዝበሎ መረዳእታ ተዛሪቡ ዘይሕጋው ዕድና ወርቀ ምልክተው ዝሃቦ ክሲ ጀነራል ምግበይ ሃይለ ብሽም ክርቁሖም ከሎ ገንዘብ መንግስቲ ምዝማትን ምጥፋእ ድማ ሙሉእ ሽሙን ሓላፍነቱን ስርሑን ዘይልቆ ሃይለ ስላሴ ዝተባሃለ ጀነራልን ካልኦትን ተቐይሱ እዞም ተጠቐሱ ሰበስልጣን ብገበን ተቋማት ስለ ዝኾኑ ሃንደበ ሰላም ተፈጢሩ ተሓተት ክንከውን ኢና ኢሎም ስለ ዝሓሱ ኣገርግር ፈጺሙ ክወዳ አይደሊን ክብል ተዛሪቡ አና ላይ ያሳዝናል በጣም ጸረ ድሮን በጣም ያስቸግርሽ ነበር ጸረ ድሮን ስለመግዛት ስንወያይ በአንድ ሰው ነው ሃንድል የሚያደርገው ይሄንን ቀብድ ከፍለናል የሆኑ ከውጭ የሚመጡ በአፋር በኩል የሚመጡ ድሮን ኤክስፐርቶች ኖ ያ ኤክስፐርት ከእስራኤል ነው የሚመጡት ተብሎ ነው አንድ ደላላ ነው እንግዲህ ደብረጽዮንና ሳምኖታል ማለት ነው ስለዚህ ቀብድ ከፍለናል 1.4 ሚሊዮን ይበል ወዘተ ይበል እና በአፋር በኩል ይገቡና ኮምፒውተራቸውን ይዘው ድሮን ሲመጣ መጣል የሚችል አሁን ይሄ ወይት ድንቆላ መሆን አለበት እኔ ድሮን ቴክኖሎጂ በሚመለከት ለማንበብ ጸረ ድሮን ማን ሞክራለሁ እንደዚህ አይነት ማጂክ የለም ግን ተከፍሏል የትግራይ ዲያስፖራ የሰበሰበው ገንዘብ
ሌላ ዝርዝር ራዲዮ ሊግዛ ብሎ የተሰወራለ አውሮፕላን አከራያችኋለሁ ብሎ ቀብድ ወስዶ የተሰወራለ ይሄ ሁሉ ገንዘብ የት ነው የገባው ብለህ ብትጠይቅ ይሄ ኔትወርክ እኔ ፕሬዝዳንት ሆኜ ይሄን መቋጣጠር የተገባኝ እኔ ትእዛዝ ሰጥቼ ምንም በኔ ስም በመንግስት ስም ገንዘብ እንዳይወጣ ብዬ ግን ያ ኔትወርክ በራሱ ጊዜ ያዘዘ ሌሎች ነገሮችን ይፈጽማል በዚህ በዲያስፖራ ገንዘብ ዲያስፖራው ከልቡ ትግራይን የሚወድ ከልቡ የትግራይን ሁሉ አረጋግጣለሁ ብሎ የተንቀሳቀሰ ኃይል ነው የኃይል የሰበሰበው ገንዘብ የት ዋለ ብሎ መጠየቅ መቻል አለበት ምክንያቱም እንዳልኩ ይሄ ክሪሚናል ኔትወርክ መፍረስ አለበት ብዬ ስለማመን አሁን እዚህ ላይ ምን ለማመጥበት ጊዜ የለም የውሸት አንድነት ለማስቀጠል ብዬ የትግራይ ህዝብ ያስከፈልኩትን ዋጋ ቃለሁ በአማርኛም በእንግሊዝኛም በትግርኛም ነው ይሄን መጋለጥ ያለበት ይሄ ኔትወርክ አሁንም የተገኘችውን ፈረንካ ለጥፋት ማስፈጸሚያ ነው ከማዋል ውጪ ሌላ ዓላማ የለውም ሌላ ፍላጎት የለውም ምሳሌዎችን ገልጽላለሁ ጸረ ድሮን ኮምፒውተር ይዘው መጥቶ በአፋር ቁጭ ብለው አልመጡም የተከፈለው ተከፍሏል አውሮፕላን ይከራያሉ ተብሎ ውሸት ነው አልመጡም ገንዘብ ተከፍሏል የተገባ ብሎ የሚጠይቅ ሰው የለም ኦዲት አድርገናል ብሎ የሚያጭበረብረው ኦዲት ያደረገው ነገር የለም የባከነ ብዙ ገንዘብ አለ የትግራይ ዲያስፖራ መጠየቅ መቻል አለበት ይሄ እውነተኛ ለትግራይ ህልውና ለሚውል ዘመቻ የተጠቀምንበትን ነገር አልጸጸትበትም አሁንም የተዘረፈ የተበተነ ደላላ ያበላው ገንዘብ ግን ቤቱ ይቆጠራል በደም ይታወቅ ነው ማለት ነው ይሄ የክራይም ኢንተርፕራይዝ ነው የምልበት ምክንያት ይሄ ነው بريدن أمريكا دونالد ترامب وكالة عدم سلطانه نفلما وان عوي دبلوماسيا وقعزن مكيان ناو سعود عرب آتيو دونالد ترامب وسعود عربن كترن حورات أمريكا عربن زقورو نايرو عتم معلتات قعزو أبي أمريكا روي حدش وفري خمس تسفات غير الله حورات منقصات أمريكا تركب ألكسندريان ختما كولارادون نعيسا رعتن قنبوت كتشان إسران حموشن معت نتانة إرترا خبلو مواجهم تقليزو إرتراوان أمريكا وان نبرتي نمبر سياسا رعتن عمد معت نتانة إرترا إسرائيل رعتن قنبوت كتشان إسران حموشن بخبز ولا خوعلو من مهدا نايتا سميناو فيرجينيا حورات منقصات أمريكا تركب كتما ألكسندر راوزو وقعو هزواو مملك تقليزو بإسرائيل رعتن قنبوت شحن شعتم يتسعن هالن هزي إرترا دحرنا وحن تبع النتانتو دحرنا وحن تبع النتانتو خمز رخاب بمتكاس أمدلاي هاقرا وصان النتانة دما تاريخاو معرف زملكتي يخبل قليسوا يتمجلت من محدار معت نتانة إرترا نحد نطرح زي كونه ناي صنعت حدنت نبر منفس ناي حد نوحن زخر حزبي نمهنات شجرات صغيرة صنحة نمهنات شجرات صغيرة صنحة يخبل وسيخ قليسوا كتما ألكسندريان أولاد محور إرتراوان أمريكاويان أبسنت وين كرس نايتا مبقس يوم زخونات موكل هاجرام إرترا لكننا تاوي وتم نختمنا زهوتهم محور زنور لا مخالم كم زحبون قليسوا سراويت إرترا أفريقيا قاوتم ممكن يسرع مخانو ديفن إيفاليشن ريسيرش جلسة تبعها نوقعتكم منان وتدروا حيل زجمجم نوقعتكم منان وتدروا حيل زجمجم انتقال جليسو اتتقال وتدروا بقعتكم منان مجمجم زتكمل رقحتات هزوا ودقة في النوحات جزين عينتات سلطنان أو حد سراويت حلف تنزرع متأمنا عطيهم مزركوا عينتات توارن التحزا وتدر سراجكوا وخبابتات تهاجرن فعن هاجراوتو فاينة سنة مجوارن كموز تكمل مسلت خينات مخانم يرترى المازم تتعوز رقحتات تمال خاتم أفريقيا بولسات توهيلو سراويتكم دونن حبيرو وتدروا بقعتكم منان سراويت إرترا بمسارة كاوتا شحن شعتم يساسات جميرو أب شحن شعتم يتسعات مزازم عاوز تقورو خبرت برتا وقالسي أنصار سراويت درق مخان تعوز تصابات أمامكو خيتو تخنا توارد تزغط الزلا وتدروا بقعت العل هاجراوتو فاينتن سراويت إرترا هاجر زي دفر سراويت بقولي زي تخن حيالكم دخنا يزجلز بممحدار بريدن دونالد ترامب مسل عواز توهاوم ناي مجمرتا تعدو أفريقاويان ناي أمريكا أتيوم واشنطن نتم أفريكان رتوهيلم سوء زيغاتات كم سدهيات كتقبلن بموسانا زتوقع تعدو أفريكا بوليتيكا وهاغنا يختل نغيفاتو زخوركم من زخور كنت عددلتنا نس ساعة زحزنيهم حبريكاتات نتم كتكاتلوهم تنحوي موسل نيرم عبزقت البخالات حبريتا خسام نراخم سلامنا تمننا ببزل لكم سلام نعهم يكون سلام